حقا نروح ونقول لكم حاجة على la cicatrice. انا نحب partager معاكم كلش. شفتو كي nettoyer ولي، شفتو صدري، هذيك cicatrice nettoyات لي واحد حاجة transparente. OK، وقيلا ماشي bétadine، وقيلا سيروم. سميرة عمري اهلا. OK، بعدين nettoyات لي بال bétadine، بعدين ما دارتليش tout le gras، دارت لي هادوك اللي شريتهم، pansement. Bonjour حبيبتي. تروحوا عند la pharmacie، قول لهم اعطيني pansement siliconé. هذاك pansement siliconé يجي كي داك sparadrap بصح transparent. تحطت لي هكا على الراس، حطت لي على الراس هنا.